اچي ويا آهيون هتي اسان هي سڄي ٽيم سان لنچ جو ٽائيم ٿي ويو آهي. لنچ ۾ ماشاء الله منجهند جي ماني، منجهند جي ماني ۾ هي ورائٽي هي مرچ، ها مرچ ڪنهن کي کائڻا آهن؟ مرچ نه اچا مرچن تو مونکي ياد آيو صدام اسان جو دوست آهي سائين حاجن شاهه بخاري ان جا مريد آهن سانگهڙ ۾ پوء اوڏانهن جو وزٽ تي ويو ته اتي ساوا مرچ جيڪي آهن سو ان جي فصل معنيٰ ڪندا آهن. سائين ڪٽو مرچن جو وٺي آيو ته جيئن ڪٽو وٺي آيو ته دوست سنگت ۾ ڳالهه ڪيائين جيڪو آهي بابا اهو ڪٽو مرچن جو باندو اٿم هي باندو اٿم هي باندو اٿم. سنگت دوست هڪڙو چيو سائين مون ڪجهه مرچ جيڪو آهي سو اسان کان به ڏيوين. چيائين سڄڻا ڪو مرچ، سڄڻا ڪو مرچ ڪونه ڏيسون. سو هي اسان جي ٽيم هي ثانيه بلوچ. هي دلشاد ۽ ماني تي ائين ڪاهه ڪئي اٿن، ائين ڪاهه ڪئي اٿن جيئن معنيٰ جيڪو آهي سو ٿر جون جيڪي ٻڪريون هونديون آهن نه بکايل هونديون آهن پوء اهو ها بس پوء دير نه ڪنديون آهن مطلب ڪو فصل ڏسنديون ته ائين آ ڪنديون انهن تي. هيڏانهن پرڪاش هيڏانهن معنيٰ ماني جو اصل دشمن. معنيٰ فلم جيڪر ڪري ماني جو دشمن ته ان ۾ هيرو جيڪو هوندو اهو مظهر هوندو. اگر فلم جو نالو رکجي ماني جو دشمن ان جو هيرو معنيٰ دشمن. ۽ وري ان جي هيروئن وري هيء هوندي. ثانيه بلوچ. ثانيه هوندي. مقابلي ۾. مقابلي ۾ مان مان. وڏي وٺ ٿا ڪيو ماني سان سائين. اڇا ڪڏهن هو سياڻن جو چوڻ آهي ته ڪي ماڻهو کائڻ جي لاء جيئندا آهن. ڪي ماڻهو وري جيئندا آهن کائڻ جي لاء. ذرا سان مرچن کي جيڪو ڪي ڪي ماڻهو جيئڻ جي لاء کائيندا آهن ۽ ڪي ماڻهو جيئندا آهن کائڻ جي لاء. کائڻ جي لاء ماڻهو نه جيئي باقي جيڪو آهي سو. اسان ٻين جي لاء ٿا جيئون ٻين کي خوش هجون. ها نه کائڻ جي لاء نه جيئي باقي جيئڻ جي لاء کائڻ ضروري آهي. ضروري آهي. ماني ماني بل ضروري آهي. هاڻي مان ويلاگ ٺاهڻ جي چڪر ۾ توهان ماني ته سڀ رهڙي ويو. خير آهي ڪو مسئلو نه آهي. ڪو مسئلو نه آهي وارا ڦيرا آهن. ڪڏهن ڪڏهن ائين به ٿيندو آهي توهان ولاگ ٺاهيو اسان ماني کائي وٺنداسين. خير ماني کي بس پنهنجو پيٽ ته پنهنجو اٿو نه اهو سمجهي کائجو. ها ائين کائون ٿا. ائين نه ته پوء پوئين دفعي وانگر مزار وانگر پوء پيٽ تي هٿ هجنو. نالو اسان جو بدنام آهي باقي ڪم گهڻو آهي نه ڏسو. هڪڙي ڳالهه ويرائٽي آهي ان ۾ چينجز آهي ڀاڄي. ها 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 دال به زبردست. جلال چانڊيو وانگر ته نالو رڳو جلال چانڊيو جو آهي باقي گهر سڀني جا سڙيا پيا آهن ڏسو ڪو بس ڪري ٿو. صدام تي الزام نه ڏي صدام ويچارو ڇا کائيندو. مان ڇا کائيندو. ڇا کائيندو. چي وڌ ۾ وڌ 10 12 رڳڙيون. 10 12 کائيندي ٻڌائين ها نه سويل پوء. سويل ٻڌائين ها ڇريل کڻي چئي. بسم الله ڪيو.